بندگی اس تاج کی ہے، اصل اصول بندگی اس تاج کی ہے. شجرا کے الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، يا إلهي رحم فرما مصطفى کے واسطے، يا رسول الله کرم کیجئے خدا کے واسطے، مشکل حل کر شہ مشکل کشا کے واسطے، کربلا آمین.